ادرگتا میں گما گپتران کریں گے واسطہ میں بیورو چیف کیچ ماجد سمد لائن سرا موجود ہے. ماجد سمد کا ہمارا کیچ ہے تو کا ماحول بوگش جو پریس کانفرنس سے بعد جو ایک محلو کے نیمگا چی رد عمل کائے گئی آئیے بابت ہمارا کمو سرپدی بدے. جی بانوک ہدا کیچے تو کا کیچے صحافتی الکھیں لس ملوک ہیں شاگردی مردم ببان سیاسی مردم ببان ماں مرچدستہ مک نمگام یا والا گپ جنک بوگاؤں ہی عمل ایر جنک بوگ تو بلوچستان سرکار کے ربالکار فرازم شاہ نمگا کے قانونی نوٹس دیں گے یک یہ ناکامی تو آوشن کہ بوکلاتا شکاری پچھا ڈیلیور کچھ نہ کر گئے بلوچستان تو کا پدا فرا عظیم شاہی جند یہ چوشیں کارنیس ہیں کہ بلوچستان ملوک کے بلوچستان شہر ترجمانی کو دکھانتے ہیں تو ای عمل پدا تی جندے کے کارپدے نبی تھیں وہ دیکھے تو کرپشن آماچ بے وہ دیکھے راستی دیما عرق بیتیں تو وہ تھی پسو دے کے بجاچے تو بیار دے کے نیمہ گچے شراوے قانون نوٹس دے کے گپا جانے تو بلوچستان یقین توار وش نیوز ہے کہ یہ آواز بند کرنے کے ایک پندری پمک ہوا گئے تھے تو بلوچستان سرکار جوشیں کارپد نہیں تھے کہ ملوک مطمئن بھی تھے پمشکار وقت کہ آئی یعنی کہ راشٹریہ دیما کارے گوڑا ہانس گرفتے پچک ایشانی توقع ہمیں بھی تھی کہ میڈیا خاص کر بلوچ نیوز بلوچستان ملوک کے آواز ہیں سرکار مرضی بتا سرکار ہما کے نزوری کی ہستاں کرپشن کے ہستے ناکامی کے ہستے یہ رچیر بدنتے بلے وش نیوز بندا تا چبکر تنی ودی وش نیوز وقت بلوچستان لس ملوک کے اما کے دلے کے اما آواز بتا یعنی جیڑا بتا کہ اما راستی دیما ہوتا انو ما بیچارے کے فرا عظیم شاہ بلوچستان تو کا کہ آر بتا سیلاب دورانا بادشاہ کہ بلوچستان سرکار کے ربالکاریں گراؤنڈ بوتیں سیلاب متاثرہ علاقہ چکے بوتی راستی بلیسیں وہ میڈیا دیما بیتکیں وہ پداشکم دنیا رہا وہ پاکستان عید کے دماغاتا تو راستی پیش بداشتے کہ ملوکوں نے جیڑا نیاما چاہ بل بدبختی کویٹھا بجاچی اسلام آباد روسی پریس کانفرنس کرتی اسلام آباد صحافی دے آرے آماچے علاقان بابت چی سرپدہ کئی سوال کنا نو کویٹھا بلوچستان صحافی سرپدہ کے پچھک گراؤنڈ تو کہاں آزانا کی چھونی صورتیالی حکومت چی کارکردگی تو ودی کی کارکردگی کا بیان کریں وہ ایک صحافی تر سوال خود کرتے ہیں کیا گراؤنڈ موجود ہیں نو تو کویٹا بلوچستان کے علاقہ یلدی رہے اسلام آباد اس مطلب ہے تو ناکام ہے تو شرح ترجمانی کو نہ کرنے گئے نو بدبختی اسی کے یا کسی کے وہ بلوچستان تو کا روک پریکٹس کا نہ ہو گئے بلوچستان سیریس ضرورت نہ ہو گئے نو بلوچستان بڑی علاقہ بلوچستان بڑی سے ایک صوبہ آؤدا اچھی ترجمان ربالکار آرک دیتے ہیں کہ تنی ودی وات میڈیا جندہ شروع سر سرپد نیا میڈیا ربان دو کوڑا ویسے ایک شروع سر سرپد نیا نو ترجمان جن دمائیں کہ آرکتا کو میڈیا ٹچ بیتے ہیں پریس کانفرنس کرتے ہیں وہ بلوچستان جیڑا بنتے ہیں کہ بلوچستان سرکار کے کارکردگی ملتی آئی اور دیما کارتے ہیں نو تو آرکتا میڈیا کو ٹاک کرنے ذر سوال جواب باں تو تی نزوری دی مارک بنتی نو تو میڈیا ربند سرپد بے میڈیا کوڑک ایتکس سرپد بے نو تو گوڑا اسی کا ریکشنری انہیں مکنا روئے بلکہ تی گپا ایرکنے یک مردنے کہ میڈیا بکتا سرپد نے تو ایر کارے ایوڑ اہمی پوزیشن سرا ترجمان کنے ربالکار کنے گوڑا ایوڑ اسی کہ بلوچستان قدوس بیزنجوے سرکارے ہوتی وہ اس تا نقصان گپتے کہ یہ مشکلات پیدا کہاں یا کسی کے سرکارے وتی کارکردگی نے ملوک مطمئن نہیں دمنے میں گئے وڑے مردم کانتے ہیں کہ مسئلہ پیدا کنانتے ہیں کوئٹے بجا اسلام آباد پریس کانفرنس کنا اگر ایدا آئیے اگر راستی دیمارک پیتی اگر تو شاک اچھی نکا نہ گئے پدا وقت گوشے گئے کہ ما بلوچستان سرکارے نمگا ترجمانی کرنے گا بلوچستان ملوک کے مختلف علاقہ رہو گاؤں تو پدا گوشے گئے ما کلداری کرچنا کرنے گا ایشہ چی پدر بھی کہ دروز بند گائیں او ای بلوچستان چی کزانا سرا مزانی لوٹ پل کنک ہوا گائیں تھی وہ پدا یا کسی کی شرعی سرا کہ بلوچستان ملوک کے آراماچی مردمانی کے جیڑا کے مشکلات کے اسنا شریسر دیما آرگ میں بوگائیں باید بلوچستان سرکار ربال کا ملوک گوشگاں کہ تبدیل کرنے ہوئیتی ہیں بدل کرنے ہوئی انچی مردمی آرگ ہوئیتی ہیں کہ گراؤنڈ ریالٹیز سرپد ہوئیتی ہیں مردمانی شہریں وجہ ترجمانی کو دیکھنتے ہیں جی
माजिद समझ एक देखिए सवाल तिकडे जसकन लोटा कि जब एक रिपोर्टर हमें प्रेस कॉन्फ्रेंस से न्यामा गुशी के तीसरा 1.5 करोड़ तीसरा खर्चा भी गुड़ा एक जवाब दा कि ये बारे में प्रेस कॉन्फ्रेंस लंदा कना और माँ वती खर्चा सरा अर्च दौरे हर चीज़ें का नगो गुड़ा रब्बालकार एक पसमानदा सूबे रब्बालकार वती सरा जैसे 1 करोड़ और 1.5 करोड़ जैसे खर्चा खुद का ये एक सवालिया निशान है कि एक जगह सूबे के फंड नहीं था मर्दमा साफ़ी आप बेदा जी बिल्कुल रास्ते हो इधर मर्दम भी हमें गप्पा जानगा कीचे वो मा त्याची दीवानन तो का में साफती अलकन तो का अभी हमें गप्पा दिमा रगा हम कि तो गुशिगा के मतलब माँ हेवड़े खर्च नकोता पदा तरवती के सवाल करने के तो ये जवाब दिएगा मीडिया मुतमैन करने के बजाय तो ऐसा मैं देखेगा करो प्रेस कॉन्फ्रेंस के इस मतलब विषय के जिंदे कर डेटा ने तो वधी के खर्च को तगा तो वधी के एक सजी मामला तन तो को गोने तो पदा वश न्यूज़ का रिपोर्ट तो दिसता तो ये गोश दाश्ता तैकरा पादिम प्रेस कॉन्फ्रेंस से आगा पेशा तरवती उस सबूत को बुबुते तो लीगल नोटिस जारी करने के गप्पा जाने गए गप्पे जन कि ई गप्पा साफ देगे कोशिश में देगे कुछ प्रेस कॉन्फ्रेंस ये पता प्रेस कॉन्फ्रेंस ना का इस कार हमेशा के बस मीडिया रा मल्लुकारा गुमराह करना यक मर्दमी तो पता विषय कि माँ होटल मालिकारा मंगिरी कानूनी नोटिस जारी करें तो आया अगर राजनीतिक साफियों वैसी सोर्सेज एरिया को जाचे इंफॉर्मेशन कलेक्ट को तक तो पर वोटर मालिकार भी दबाए लगा कि मनी अच्छी के करप्शन के हस्ते मनी शाख अच्छी हस्ते ऐसे चीर बीजिए जी बाज मिनट वार ब्यूरो चीफ की चचा माजिद समद मैं गुमा गपुत्रान कनेगा बुता